عشرت وسیم وارث مرچی کے دو جنوری 2020 دوائی مراگش کے آر سی ڈی سی گوادرا برجمدار ہو گئے یہ مراگش مول مراد پیسرا بھی گشتک کے ہمیشہ کے ماں وتی زندہ کو نزدیک بے بین وتی زندہ نزدیک ہما وحدا بود کنے کے ماں یجب بے بین وتی آوازا وت گوش بداریں وتی آوازا وتی کرو کشے آوازا گوش بداریں دا کے ماں وتا کو نزدیک بے بین او ہمیں نزدیکی یاترا ماں نزدیک کرنا برکہ بلوچا کے بے شہر ہمیں برکہ بلوچا السلام علیکم مڑاداری دیوان تلائے سرہ نشتگیں وہ آجہان اجازتہ وہ گوشوں میں دلگوشہ کسانے لچے یہ وڑائیں کہ گوار ازمے ایک ہوتے ہیں چنچو گوہاں ماں عرصواریں جیگاں چنچو گوہاں ماں عرصواریں جیگاں برنگشاں ماں شہجوں لبزاں جبین تومبیں وردان وہی وہریں واماں بے حزم پاسانی چنکاں ماں آلاڑ و بلان تالان چو کرکیں کو کچکاں چنچو بواں ماں ارسواریں جھیگاں برمشاں ماں شہجوں لفظاں جبین تومبے درداں اے ببخش جبین تومبے وڑداں وہی واریں وہماں بے حزم پاسانی چنکاں ماں آلاڑ و بلان تالان چو کرکیں کو کچکاں ازمکار ویتکیں گم پرہزم چماں و دستاں ازمکار ویتکیں گم پرہزم چماں و دستاں لفظانہ وردانہ کوچکانہ زرتیں لفظانہ وردانہ کوچکانہ زرتیں و ازمے کتیں گوات ازمے کتیں منتوار